Dahai 89 Media. سلام كم يكون يقوم زخبركم تعاطى تلتي دهاي إرينا إن ميديا أم باركس لو معتي أب مدب سبورت channel دهاي إرينا إن ميديا ناي تاريخ ناي 9 عامت ناي كواب 100 عامت زخون تاريخ بسئلي زغربوا له مرئتي نحيزنا متسينا زلنا زغنيات نات يومو ونقول لنا روح حسب على نات نقول عنا مبل 35 عامت على نات نقول أبقعنا أبصر خيبنا زلنا إكزيبيشن ناي 10 تغلط عينة سبورتات تاريخ إيرترا كاب شحن 930 جميرو كسب حج سنزولو تاريخ بسئلة مجلس يزداد له مرئتي زولو أبشر كيف كان ده وتكت كأسو إرترا زترا اللقينو كارتس عن حدا كسر عبز حجز بتحين عزل لقى لازم تنسى كأسو إرترا لا استعمال على جهازات هنا قنوات عبلتنا كابسري كابسريتي تجربنا بالملكات إذا هاي توم قدام ساعات قد إثيوبيا إرترا وكيلات ساعات كلها 50 شوعة أفكاف كتوات هذا رابزنا برات الجزء 50 شوعة تجمعون هاي كاف وديتر أبتجزيتي حريت كانت إثيوبيا كاب 10 كاب شمون تكسب 10 4 تتصاوتي إرتراوان تتصاوت أسلي بقى نتوان توصلنا كم أبنت كنت أوصل تلاقينا نشهد عتمة سوسان كلتن 10 تخلت إرتراوان تتصاوتي تسليبهم شمون تخم كوم تتصاوتي تسليبهم 4 خلت تخسعروها لون كانت جبتي 3 خبتن زاتوا جولات إرتراوان إثيوبيا تحنت إثيوبيا وإثيوم وانت عصيفة أبتجزيتي جبساوان تايلهم حريت كانت إرترا بماليا إرترا وانت إثيوبيا وسيدايلهم نتي استجبر عود كلا قلت له ترى تقالي حمو سلازي إذا خمس مثل اليوم كابتوم 10 تخلتين أبسال ساي وانت أفريقيا شين تعت 200 سان كرتين تسل برا باتاتا له جيليالو زي إيطالو له لوتشانو له أسملاش له ودوتين له تخلصل كله كفلو ما رأي له نكو عبد الرحمن متاهم بارزي أب تيج أنكر وان ميشر شاي ورار أب تزانن نبرنا الأوانات كل فتاتنا نكاي نيرنا تفليخ أني أب سبورت فتات بزلا عليه يقبروا النيرز باقومبار
ስለዚህ ናቱ መርኣያ ከኣዚ ንጥፈታት ናይ 80ታት እዚ ኣብ ዓራርብ ዝነበረ እየን እዚአን ናይ 16 እየን እዚ ናይ 16 እዮም እዚኦም ከ ናይ 16 እዚ ናይ 52 እዚ ግንባር እዚ ብምሉኡ ከቢድ እዚ ሰፊሕ ዝኾነ ናይ ስፖርት ንጥፈታት እዩ ነይርዎ ካብኣቶም ተመርፀት ከዓ እዚኣ ናይ ሰሜናዊ ምብራቕ ሳሕል ካብ ናይ 44 ካብ ናይ 23 ካብ ናይ ከቢድ ብረት ናይ 31 ናይ ሙሉእና ተመሪፅና እዚኣ ምርፅቲ ጋንታ ማዕረ ንናቕፋ ከይዳ ትጋጠም ነይራ ማለት እዩ ስለዚ እዚኦም ናይ 61 እዚ ናይ ዓራርብ ኣብዚ ዝኾነ እዚ ንጥፈታት ዝነበሩ ናይ ክፍልታት ይኹን ናይ ደጀን ብሙሉእና ተጠርኒፍና ሓንቲ ዓባይ ጋንታ ናይ ኣወዳትን ናይ ኣዋልድን ነይረን ተን ዝሓየላ ከዓኒ ናይ ብርጌድ 4 እየን ነይረን ዝበዝሓ ከዓ ኣብ ዘለዋ እዚአን በዓል መርያም በዓል ጓል ካስትሮ ጓለተ ገለመለ ብዙሓት ከኣለዋ ስዋኣት ባዕለይ ኣነ ኸ ጓለተ እዚአን ከዓኒ ከምኡ ካይድ ዝነበረ እዩ ማለት እዩ እዚ ከዓ ኮላ ክገለፅሎም እዚ ኣብ 80ታት ባህላዊ ቆለብ ዝካየደሉ ዝነበረ ኣብ ዓራርብ ዝነበረ ዳሳን ሓደ እዮም 16 እዮም 85 እዚኦም ካሊ 52 ኣብቲ ዝነበረሉ ናይ ስፖርታዊ መንፈስ ዝነበረ እዮም እዚ ከዓኒ እተን ሓያላት ጋንታታት ዝነበራ ብርጌድ 70 ነይራ ኣብዚ እንዳ 52 ነይራ ኣብዚ እንዳ 96 ነይራ ወፍለ ሰራዊት 70 ነይራ እንዳ 96 ነይረን እዚአን ሰለስቲአን እተን ዝሓየላ እየን ነይረን እዚአን ከዓ እንዳ 96 እዮም እቶም ዝሓየሉ ስፖርታውያን ማዕረኽ እንደይ ህዝባዊ ግንባር ሓያል ከም ዝነበረ ኣብ ስነዳሃ ስሞን ጠይብ ኣብ ዝናሃለካ እዚኦም ብምሎም ሓያላት ተፃወት እዮም ነይሮም ህዝባዊ ግንባር ካብ ስፖርቲ ማዕረኽ እንደይ ከም ዝነበረ ሲ ኣብ ስነዳ እዩ ዝምስከር ማለት እዩ ቃዳ ሓንቲ ንጻኹም እዚ ሕጂ ኣብ 80ታት ተኣሽሙ ዝገበረ እዩ ምናልባት እዚኦም ቀይ ባህሪ ትበሃል ኤልፓ እንዳተባሃሉ ደብሉ ነበሩ እዮም ውርያት ተፃወቶት እዮም ነይሮም ፍሉጣት ኣብ ናሽናል ቲም ኢትዮጵያ ቀፃሊ እንዳተመረፁ ብዙሕ ዓወታት ታሪክ ዝሰርሑ ዝነበሩ ማለት እዮም እዚኦም እዚ ከዓኒ ልክዕ ከምኡ ኮይኑ እዚኦም ቀዳሞት ኮይኖም እዚኦም ድሕሪኦም ተፃወት እዮም ፍሉጣት ጋንታታት ዝነበራ ከዓ እዚኣተን ተወዳደርቲ ተወዳደርቲ ጋንታ ከም ዝነበራ ከዓ እዚአን ኤሌክትሪክ ኤርትራ ጫማ ኣዱሊስ ኣስመራ ቢራት እንዳተባሃሉ ክሳይድ ገብሩ ነበሩ ማለት እዮም እዚኦም ውድድር ሓያል ውድድር ብዙሕ ብህዝቢ እውን ህዝቡ ንራኣይ ኣክሳይ ግብር ነበረ እዚኦም ከዓ ኣማኒኤል ዓተከሌዛን ነጋሽ ተክሊት እዮም እዚኦም ንሃገራዊት ጋንታ ኢትዮጵያ ተመሪፆም ኣብ ኣዲስ ኣበባ ኣብ ናይ 1987 ኣብ ተኣሽሙ ኣብ ዝገበሩሉ እሶም ንጡፋት ካብቶም ኢትዮጵያውያን ኣብ ቴሪጎር ኣብ ናይ መወዳእታ ዝተረኸበሉ ግዜ እሳቶም ብድፍረት ቀዳምነት ክንሃርም ኢና ኢሎም ቀዳምነት ሃሪሞም ነታ ናይ ኢትዮጵያ ናሽናል ቲም ድዕወትዋ ኤርትራውያን ማለት እዮም እዚኦም ክልቲኦም ነጋሽ ተክሊት ከምኡውን ኣማኒኤል ዓተከሌዛ ኣብዚ እንድሕር መፂና ከዓኒ ሓድሽ ኣበራ ነፍሲሄር ተስፋ ሚካኤል ብላሎ እዚኦም ልክዕ ሕጂ ናይ ኤውሮፓ ንሪኦ ዘለና ሜሲ ማራዶና ገለመለ እንዳተባሃለ ደብሉ እዚኦም ልዕሊኦም ዝነበሩ እዮም ሓድሽ ኣበራ ፍሉይ ካብቶም ክእለት ዝነበሮ ፍሉይ ክእለት ብሓፂሩ ተራእዩ ዘይፈልጥ እዚ ሕጂ ሜሲ ዝበሃል ዘሎ ዝገብሮ ኮረር ዝገብሮ ነበረ ማለት እዩ ፋንጃ ተስፋ ሚካኤል ዳኛው እንተልና እውን ተስፋ ሚካኤል ዳኛው ካብቶም ፍሉያት ኣተሓሓዝኡ ኩሉ ነገሩ ቁልዑ ፍሉይ ተፃዋታይ ከም ዝነበረ ከዓ ይሕብረና ተፈራ ገብረ ክርስቶስ ልክዕ ከምኡ እዚኦም ናሽናል ኢትዮጵያ ተመሪፆም 13 ዋንጫ ኣፍሪቃ ምስ ሃገራዊት ጋንታ ተመሪፆም ልዑል ሽም ተኣሽሙ ዝገብሩ ዝነበሩ እዮም ከምኡ እዚኦም ኣብ ናይ ሬድዮ ብሬድዮ ዝተሓላለፍ ነይሩ ዳርጋ ኣብቲ ግዜ እቲ እዚኦም ናይዚኦም ማለት እዩ ሕጂ ኮረር እንታይ ይብለና ኣሎ እዚ ኣባል ሃገራዊት ጋንታ ኢትዮጵያ ሓድሽ ኣበራ ተፃወት ሃገራዊት ራሻ ናብ ኳዳዶም እንከሎ ዝተወሰደ ስእሊ ይብላሉ እዚ ሓድሽ ኣበራ ማለት እዩ ሓድሽ ኣበራ በቃ ፍሉይ ክእለት ዝነበሮ ማለት እዩ እዚኦም ከዓኒ እቶም ህቡባት ንብሎ ነበረና ተረጊቡ ኣሎ ኤልፓ ሜሎቲ ከራኣባይቲ ቺፖሊኒ ይብሎም ኣሎ እዚኦም እውን ንጡፋት ከምቲ ኣብቲ ተዘራረብናሉ ሓያላት ተፃወቶት ከም ዝነበሩ ሓሪት ጋንታ ኤርትራ ናሽናል ቲም ኣብ 80ታት ኩሉ ግዜ ኤርትራ ኣብዚ ተመሪፃ ክትከይድ ኮላ ዓወት ከሓዘት መፅያ ኣይትፈልጥን እያ ተዓወት ኩሉ ግዜ ኣብ ዓወት ነይሩ እሷኒ ብኤርትራውያን ተኣሽሙ ዘበለ ዝተመርኮሰ ፀወታታት ዝነበረ ማለት እዩ ሓሪት ጋንታ ኤርትራ ኣብ 9
على 8 إثيوبيا اللي وكلنا እዚኦም ናሽናል ቲም ኤርትራ መሪፆም ዝኸዱ እዮም 8 ኮይኑ ናሽናል ቲም ንምሩፃት ናይ ኤርትራ عبي خد ኣዲስ ኣበባ ኣብ ኣዲስ ኣበባ እዮም ተፃዊቶም ዳዕወታት ዝተገብረው ነይሮም ክለብ ኩዕሶ እግሪ ኣዱሊስ ከዓ ካብቶም ፍሉጣትን ግንንትን ጋንታ ጠርኒፋ ትኸይድ ነበረት ካብ ንኣሽቱ ኣሹ ኣብ መልሚላ ኣብ ዝለዓለ ደረጃ ተበፅሕ ዝነበረት ጋንታ ኣዱሊስ ከዓ ይባሃል ኣብዚ ናህና ዘለዎ ስእልታት ኣሎ ካብቶም ኣባላ ከዓ ከውሚ ነይረ ማለት እዩ እዚኦም ከዓ እቶም ሓያላት ተፃወቱ ዝነበሩ እዮም ክሳብ ዝነበሩ በዓል ነጋሽ ተኽሌት ብዙሓት ኣብዚኣ ኣባላት ዝነበሩ ኣለዉ ኣብዚኣ ከዓ ብቑሪ ፕሮፌሽናል ፀዋታ ኩዕሶ እግሪ ዮሃንስ ዘሚካኤል እዩ ንሪኦ ዘለና ዮሃንስ ከዓ ሓደ ካብቶም ናይ ሃገርና ብቑሪ ፕሮፌሽናል ፀዋታ እዩ እዚአን ድማ እተን ክለባት ናይ ዞባ ማእከል ኮይነን ነዛ ሃገራዊት ጋንታ ዝተወኪኦም ምድላው መግቢ ኣስመራ ቢራ ኣልተሕሪር ቀይሕ ዓሪ ኣብዚ ስእሊ ንሪአን ዘለና እዩ እዚኦም ከዓ እቶም ፕሮፌሽናል ኣብ ሃገርና ናብ ደገ ከይዶም ዝተፃወቱ 12 ኣባላት እዮም እዚኦም እዚኣ ደለዉ ይነቃቸው ከዓ ሓደርቲ 94 ካብቶም ብሉፃት ተፃወቲ ሃገራዊት ጋንታናን ከምኡውን ናይ ምብራቅ ኣፍሪቃ ኮኸብ ዝወሰደ እዚኣ ድማ ሃገራዊት ጋንታ እዚኦም ስካንዲኔቭያ ዝኸዱ ናይ መጀመርያ ኣብ 94 ዋንጫ ሒዞም ዝመፁ መንእሰያትና እዮም እዚኣ ድማ ናሽናል ቲም 96 ኣብ ሳልሳይ ደረጃ ዝወፀት እያ ናይ ሴካፋ እዚኦም ከዓ ሃገራዊት ጋንታ ስኮር ገይሮም ሓጎሶም ክገልፁ ከለዉ እዩ እዚአን ድማ ልክዕ ከምተን ናይ ዞባ ማእከል ክለባት እየን ኣዱሊስ ኣስመራ ቢራ ብዙሕ ካብ ካልኣይ ዲቪዥን ዝነበራ በዓል መለይ ባራቶሎ ዕዳጋ ሓሙስ እዚአን እውን ኣብ ዞባ ማእከል ዝተፃወታ ክለባት እየን ኣብዚ ድማ እቶም ደያምና ናይ ቅድም ዝነበሩ ንፉዓትን ሓያላትን ዝነበሩ ደያኑ እዮም ኤፍሬም መለስ ከዓ ሓደ ወደ ልጫ ሓደ ካብቶም ከዋኽብቲ ዝነበረ ተፃዋታይ ዝነበረ ኣብ ሃይለ ከዓ ፍሉጥ ናይ ኣስመራ ኣብ ቾሮ ንሽተይ ብዙሓት ተፃወቲ ዘፍረየን ባሕላውን ፍሉጥ ዝነበረ ኣቡናይ እዚኣ ከዓ ንኽብሩ ኢላ ተዳለወት እያ እዚኣ ድማ ደንደን ሻምፒዮን ዝወሰዱና ኣብ 2023-24 መራሒ ጋንታ ወዲ ዘርኣይ ካብ ኣምባሳደር ዋንጫ እንዳወሰደ ከሎ ተረሰለ بخري ناي هجرات كانت صدر لكن تبعتي مالتهم عشان شعتني تنتس عن كلتن اليوم تم قدامت تتصاوتي بعد ما جاش تخليص لهم قدامت تتصاوتي ناي كانت إرتراع مالتي اليوم كأجا دايما سلطن تقص أجري ناي زبا مأكل قينهم تم قدايم قدام تتصاوت زنبرو بعد حماسين بعد هاي لدبا بعد جزائي بعد تكي إبرها بحماسين أبكال تصاوتو زنبرو قداي ما سلطنتي أمزياتهم إذا خاني إذا حج جزء أسلطاني دلنا هجرات جانتا أبكال شحن إسرائيل شدشتن أبز حجي أسلطان دلو تعويتهم زمان صلوا قدامي أسلطاني نحجي مالتي إذا إنك أب هجرات جانتا قصة أقدرك أنستي الجزء ببواني إذا كنت شحن كلتن أبكال هجرات جانتا مالتين إذا إن حجي بس هجرات جانتا جيبوتي أبز عدد تصويتنا 10-6-0 السحرادو تنهجرات كانت عندنا سندي إذا يوم كأحريت جاي أنت قصة أجري دك أنستي نيزوا مع كلين كلن بجانت أن 4 جانت نيرن مالتي زي أتنقصت بهرة هجرات كانت قصة دك أنستي خاطر تشد كل التنك أزياتني بهري استأكيدن تصايتن متين مالتي إذا إنك أبب بوانو هجرات كانت خيرن زي أبتت شحن سلستن تشين شوعتن تشين شباب بوانو هجرات كانت دك أنستيو نفعت تصاوتي النيران زيادة. زين كا ناي التحرير ناي زوبا مأكل مالتهم زين حجي التحجان تاع التحرير أي تحرير ببعمة مهرتيو دندن أدوليس مالتهم زين كا هجرات جانتا زين أبز حجي وان أكلتشان إسرائيل شدشتن هجرات جانتا مالتهم زين كاني ناي زوبا مأكل جانتات مالتهم
ጋንታ ህንፃ አክልተ ሸን ሓደን ሓይለ አየር ተስፋ አዱሊስ ናይ ዞባ ማዕከል እዮም ማለት እንኳን ሓመጻኹም እዚ ናይ ባይታ ቴኒስ ናይ ዝሓለፈ ነዊሕ ዓመታት ዝነበረ ዝኽሪዩ ባይታ ቴኒስ ኣብ ኤርትራ ካብ መግዛእቲ ጥለናት ሒዙ ዝነበረ ዓይነት ፍቱው ስፖርት እዩ ኣብ 1905 እዩ ኣብ ኤርትራ ብጣልያን ኣትዩ ነይሩ ክሳብ መግዛእቲ ናይ እንግሊዝ እውን ብዙሓት ኤርትራውያን ከም ሰራሕተኛታት ጥራይ ኮይኖም ኣብ ሜዳ እዮም ዝሳተፉ ነይሮም ኣብ መጀመርያ 50ታትን ከምኡ 60ታት ተሳትፎ ኤርትራውያን ኣዝዩ ጎሊሑ ይረአ ነይሩ ንኣብነት ከም በዓል ነፍሲሄር ሰረቐ ኣስፋሃ ኣብ 80ታት ዝነበረ ኣባል ሕሪት ጋንታ ኤርትራ ኮይኑ ኣብ ኢትዮጵያ ንኤርትራ ወኪሉ ቻምፒዮን ኮይኑ እዩ ነይሩ እዚኦም ከምኡ ሃገራዊ ጋንታ ኮይኖም ኣብ 1980ታት ዝነበረ ዓመተ ምህረት ድሙቕ ዝኾነ ዓወታት እንዳመዝገቡ እዮም ዝኸዱ ነይሮም እዚኣ እውን ድሕሪ ናፅነት ተሳትፎ ደቂ ኣንስትዮ ኣዝዩ ብዙሕ እዩ ነይሩ 1993 ኣትሌት ሩት ተኽለ ኣብ ኢትዮጵያ ኮይና ድሙቕ ዝኾነ ዓወታት ንኤርትራ ወኪላ እያ ትገብር ነይራ ማለት እዩ ሕጂ እውን ካብ ህፃንነቶም ኣትሒዞም ክሳብ ሳዋ ብምኻድ ኣብ ሳዋ ስፖርታዊ ንጥፈታት ባይታ ቴኒስ የካይዱ ኣለዉ ስጋብ ሕጂ እዚ ዓሚ 2015 ዝነበረ እዩ እዚ እውን ትሕቲ 16-14 ዓመት ዝዕድሚኦም ህፃናት ኣብ ሃገረ ኬንያ ድሙቕ ዝኾነ ዓወታት ሒዞም እዮም መፂኦም ሃገራዊት ጋንታ ኤርትራ ኣብ ኬንያ እዚ እዚ እውን ሱታፌ ኩለን ዞባታት ኣብ ባይታ ቴኒስ ብምሉእ እንተን 6 ዞባታት ኣብ ውሽጢ ከተማ ጥራይ ከይተሓፅረ ኣብ ኩሉ ዞባታት ዘርግሐ ናይ ባይታ ቴኒስ ዘርኢ እዩ ማለት እዩ ካብ 1952 ካብ ግዜ ጣልያን ዝጀመሩ እዞም ነባራት ነበሩ ከም በዓል ነፍሲሄር ወልደ ኢየሱስ ገርማርያም ባህብላ ወልደ ሚካኤል ኣስኮዶም በርበረ ነፍሲሄር ፀጋይ ስብሃቱ እዚኣቶም ኣብ 52 ምስ ጣልያን ዝፃወቱ ዝነበሩ እዮም ብድሕሪኡ በዓል ጅባን ማሶላ ዝነበሩ የማን ነጋሲ ስውእ ገብረትንሳኤ መሃሪ ኣብዚ ሕጂ ኣብ 64 ካብ 64 መጨረሻ ዛዚሞ ዝኸደ ገብረትንሳኤ መሃሪ ሻምፒዮና ማለት እዩ ሰውዩ እዚ ሕጂ ካብ 80ታት ማለት 79 ጀሚሩ ኸ ምሽከታ ምስ ጀመረ ተዓፂ ዝነበረ ደርግ ዝሰንክደ ኩነታት ተዓፂ ነይሩ ኣብ 79 ግን ምሽከታ ጀሚሩ እዚኣቶም ተምሽሩ ግዜ ዝነበሩ በረኸ ብርሃን ማን ዘርጋብር ገብረ ህይወት በኣካል ኣሎ ፍጹም ጊሎም በኣካል ኣሎ የማነ ተኸስተ ተሰውዩ እዚኦም ሕጂ ኣብ 80ታት ዝነበሩ እዮም እዚኦም ካብቶም ቀዳሞት ምስ ጣልያን ዝነበሩ ተፃወትዮም ኦሎምፒካውያን በዓል መስፍን ተስፋ ማርያም ወልዳይ ሰማዕታት ተሸላሚ የማነ ትብፃዕቲ ኣብ ግዜ ጣልያን እዩ ጅባን ማሶላይ እዚኦም ካብ ሰባዕታት ኦሎምፒክ ናይ በዓል የማነ ነጋሲ ማለት እዩ ሓደ እኳ የማነ ነጋሲ ኣሎ በየነ ስምዖን የማኑ በኣካል ሰብካ ኣብቲ 1971 ዝነበረ ተፃወቲ እዮም እዚኣቶም እዚኦም ኣብ 64 ዝነበሩ ኣብ ግዜ ጣልያን ዝነበረ ኦሎምፒካውያን እዮም እሶም ክልቲኦም ገዲም ተቃራበ ሽከታ ዝኸኣኒ ናይ 44 መጀመርያ ኤርትራውያን ተሰለፉሉ ምስ ጣልያን ክልቲኦም ተፃወቱሉ እዚ ኣብ 60ታት እዚኦም ከዓ 73 ኦሎምፒክ ተሰለፉ እዮም ተኸስተ ወልዱ ጀጋንታ ኣሎ ሃቢሮም ተሰለፉ ከዓኒ እዚኣቶም ማለት እዩ ኣብ 2026 ኣብ ከተማ ኬንያ ኣኖካ ዝተኻየደ እዩ ኣብ ቅድድም ብሽክለታ ኤርትራ ዳርጋት ናይ መጀመርያ ዓወት ዝተኸፍተሉ ናይ ዓወት መንፈስ ማለት እዩ ናይ ኣጋጣምነት ሃገራዊት ጋንታ እውን ኣነ ኣኪበ ሒዝያ ከይደ ነይረ ጀነራል ሮመዳን ኣውልያ ኮሚሽነር ስፖርት ዝነበረሉ ማለት እዩ ናይዚኣ ፍልይ ዘበለ ኣብቲ እዋን እቶም ካብ ኢትዮጵያ ዝመፁ ወከልቲ ዝከር እንድሕር ኮይኑ ኣጋጣሚ ምስ ተሰዓሩ ዳንኤል ተክለ ሃይማኖት ይረኺቦም እንታይ ኮንኩም ዳ ትበኺለኹም ምስ በሎም ክንመፅእ ከለና እኮ ኤርትራ 20 ተወፅያስ ኢትዮጵያ ከዓ 19 ክትኣትው ኣለኩም ከምኡ እንድሕር ኣቲኹም 30,000 ብርን
ጋሻ መሬት ክወሃበኩም ተባሂሎም እዮም ነባና ወፊሮም ነይሮም ናይ ኣጋጣሚ ኮይና ንሰዓርናዮም ክቡር ፕረዚደንት ኤርትራ 30,000 ዝሃበና ኣጋጣሚ ነርሽ እዚ ኣብዚ እዞም ኩሎም ተቐዳደምቲ ብፍላይ ካብ ዝንሪኦም ዘለና እዚኦም ሻምፒዮን ዘበሉ እዮም ደሳለ ነጋሽ 93-94 ክፍላይ ጎይቶም 2000 እዚ ሳሙኤል ዕቁባይ ወዲ ሱዳን በዓል 2001 ካብ ኩሉ ብፍላይ ዮናስ ዘካርያ 3 ግዜ ዘበለሉ ክብረ ኣብረዳ ሓንሳ ሃብተ ወልደ ስምዖን ካብዚኦም ጠቕልል ኣቢልና ክንሪኦም ከለና ብጀካ ውሱናት ሰባት ዘይኮይኖም እቶም ዝበዝሑ ኣብ ፕሮፌሽናል ሰጊሮም ተካእቲ ገይሮም ዘለዉ ማለት እዩ ክሳብ ሕጂ እውን ኣብ ውድድር ዘለዉ ከም በዓል ናትናኤል ከም በዓል ሜሮን ተስፎን እዚ ዳንኤል ተክለ ሃይማኖት ኦሎምፒካዊ ዳንኤል ተክለ ሃይማኖት ክሳብ ሕጂ ካብዚኦም እቶም ዝበዝሑ ብፕሮፌሽናል ዝሰገሩ ነይሮም ማለት እዩ ዘርሰናይ ታደሰ ንመጀመርታ ግዜ ኣብ ሲድኒ ዕለት 10 ወርሒ 8 ኣብ ኦሎምፒክ ማለት እዩ ንመጀመርታ ግዜ ሳልሳይ ይወፃሉ እዩ እዚ በሪ እቲ ናይ ኣትሌቲክስ ዝኸፈተሉ ናይ ብሓቂ ምስቶም ሓያላት ዝበሃሉ በዓል ሃይለ ገብረስላሴ ዘርሰን ቀነኒሳ በቀለ ዝነበሩ ንዕኡ ስዒሩ ሳልሳይ ዝወፃሉ መጀመርታ ንኤርትራ ናሓስ ዘምፃላ ኣብ 2004 እዩ ማለት እዩ እዚ እውን ኣብ 1980 ዝነበራ ደቂ ኣንስትዮ ሃገርና እዚአን ናይ ብሓቂ ነቲ ናይ ኣትሌቲክስ በሪ ዝኸፈታ እየን ምናልባት ትሕቲ እናተመፂና ያረዳስወሩም እዚ ንኣርባዕተ ግዜ ኦሎምፒክ ተሳተፈ እዩ ካብቶም ኩለማርያም ከምኡ ነቢያት ሃብተማርያም ናይ መጀመርታ ኤርትራዊት ኣብ ኦሎምፒክ ሲድኒ ዝተሳተፈት እያ ንጉሶም ለሶም ከምኡ ኣብዚ እንድሕር ጌርና ዘርሰናይ ታደሰ ንሓሙሽተ ግዜ ኣከታቲሉ ን21 ኪሎ ሜትር ብሰዓረ ናይ መጀመርታ ኣብ ዓለም ማለት እዩ ክሳብ ሕጂ ዘይተደግመ ዘሎ ማለት እዩ ግርማይ ገብረስላሴ እውን ንመጀመርታ ግዜ ኣብ 2015 ኣብ ቤጂን ናይ መጀመርታ ወርቂ ኣብ ማራቶን ዘምፃልና ናይ ብሓቂ ዕውት ኤርትራ ከዓ ብንኡስ ዕድሚኡ ማለት እዩ 19 ዕድሜ ገይሩ ነይሩ ሽዑ ንኤርትራ ወርቂ ምፅኡ ናብ ደረጃ ዘብፅሓ ማለት እዩ ናዝሬት ወልደና እውን ኣብ ኦሊገን 2017 ራብዒት ዝወፀት እያ መፈለያ ኣምሊጣ ፊኒሽን ተሳዒራ ማለት እዩ እዚ ዳንኤል ተክለ ሃይማኖት ንመጀመርያ እዋን ኣብ ዓለማዊ ውድድር እሞኻ ኣብ ቱር ዲ ፍራንስ ኣብቲ ዝለዓለ ፀሊም ኣፍሪቃዊ ንመጀመርያ እዋን ናይ ነጠብጣብ ናይ ዓቐበት ዝወሰደሉ ዓብዪ ኣጋጣሚ ዝነበረሉ ማለት እዩ ቅድሚኡ ዋላ ናይ ተነባሩ ኣብ ፖዲየም ዝደየበ ኣፍሪቃዊ ነበረ ኣብዚ እንድሕር ምፅኢልና ምናልባሽ እዚኣ ናይ 2010 ንብላ ዘለና መቐይሮ ኣብ ኣፍሪቃ ኤርትራ ካብኣ ድሕሪ ንኣኖኳ ሻምፒዮን ኣፍሪቃ ክትዓትረሉ ዝጀመረት ማለት እዩ ክሳብ ሕጂ እዋን ካብ 2010 ጀሚርና ክሳብ ሕጂ 9 ዓመት ኤርትራ እቲ ክብሪ ካብ ዝበና ኣየውረደቶን ማለት እዩ እዚኣ ንመጀመርያ እዋን ሃገራዊ ጋንታ ኤርትራ ደቂ ኣንስትዮ ተሳተፋሉ መስመርያ ማለት እዩ እዚ ናይ 2025 ኣብ ኬንያ ተሳተፋሉ ማለት እዩ እዚ ዝተፈላለዩ ጋንታታት ምናልባሽ እዚኦም ኣብ ፈረንሳ ዝተሳተፈት ሃገራዊ ጋንታ ኣብ ማለት እዩ እዚኣ ኣብ ኣልጄርያ ኮታ እዚአን ብፍላይ እዚኣ እዛ ኬንያ ንብላ ዘለና እዚኣ ኩሎም እናሃለዉ ኣምባሳደር በዓል ኣብ ደጅናት በዓል ባልንከሬ ኣብ ሃይለ በዓል ግዜ ነሽረፍ ኩለን ግዜ ኣብቲ ቦታ ናይ ባስኬትቦል ነይሩ ፀወታ ኣብ ደጀን ወሰድን ኣብ ደጀን ንገበር ስለዝነበረ ዓዚ ከዓ ኣብ ደጀን ኣብ 1985 ናይ ባስኬት ተፃወቱ እዚ ከዓ ኣብ ናይ ኩዕሶ እግሪ ፀወታ እዩ ኣብ ክሳዕ ፀወታ ከለዋ ተጋደልቲ ትራእይዎን ከመይ ኢሎም እንታይ ዓይነት ናይ ቴክኒክ ዓብ ገይሩ ኣብ 1980 ማለት እዩ እዚ ከዓ ጎያይቲ ኣበል ዋቃዒት ትበሃል እዚኣ ዘላ ናይ መሬት እዩ እዚኣ ከዓ ሌላ ዓይነት ምስ ትሪእዎ ቮሊቦል ከዓኒ ኣብ ሜዳ ኤርትራ ብከምዚ ኣብ ቦታታት ብከምዚ ኣገባብ ዓይነት ንፃወት ነርና ኣብ ኩሉ ግንባራት እዩ ዝካየድ ነይርዎ ናይ ጋንታታት ናይ ሓይሳት ኩሉ ታሕቱ እዚ ከዓ ጎያይቲ ናይ እዚኣ ከምዚ ሸማይሽ ትበሃል ኣብ ቀይሕ ኣብዚ እንዳባሉ ሸዓተላ ቀዳመይቲ ካብ ኩሉ ዝወፀት ኣብ 1980 ተፃዋቶም ብዙሕ ደፍረየ ተፃዋታ እዩ ካብኣቶም እውን ንሕና ኢና ኣነ እዚኣ እውን እታ ዓንቲ ኤርትራና ናይ ሓሪክ ጋንታ እዚኣ ከዓ ናይ ብልፅቲ ኣሸቶ መዝገቢት ተባሂላ እዛ ሙልጌታ እስራኤል ሙልጌታ ኣብ ታንዛንያ ዝተገብረ ናይ ኣፍሮ ኣፍሪቃ ውድድር ናይ ብሉፅ ተፃዋታይ ናይ 3 ነጥቢ ወሰደልና እዚኣ ከዓ ናይ ኣዲስ ኣበባ ንገብራ ነበርና ውድድር ኣስመራ ቢራ ክልተ ግዜ ናይ ኢትዮጵያ ኮኸብ ሙሉ ወሲደ ክልተ ግዜ
توزيعنا زمان أيتام ودر زنبرلا ميكيل جزاي عالم نورو سواء كابتن بولتارنا دانك ودر على يوم كان تدار كناش زنبرو فصارتيو زينكا هو تناي كلابين أبزر أي أمير تبريتي كابتن نايتلي أنا باسكتبول لتعاطوا مفيد تعاطي زنبرا بشمو جمال مسؤول قال هذا مشكلة زنبرا أنا جو أوافيون عصر شو من عمد كده 3 عمد هو دودا تعود الوزنانيو أمشي رشا كان تسمع بيرا أنا دول هو نتواجه ده عصر شو من عمد كده جبيتنا عليه. أي كعصة مربب مجلسنا نبدلنا أبزي أزلون تصوت نري ندلنا أبسمانياتات كاستفل على جانتات تصوت على نبرة خوينن أبسمانيا نبرة كعصة مربب دحرنا سنة أبتيس عن كلتن نزين حزناينا تتصوت جميرنا تسعن كلتنا أبناء فيستيفال إيرتران مجمرة جزء أبي إيرتران هيبول يبول صوت هالتخيل الجزء نزين حزنا ناش تقول عوسيقنا دحريو 4 جانتا نايدك نستيو 4 جانتا نايدك تبعتيو نمجمرة جزء دحرنا سنة يبول يبول صوت هالجمرة اللي كم دبلنا أبتيس عتات آتينا أبتيس عن كلتن سكع تسعن شوعات زنبرة تصوتين دي أبزل على درجة بتحل زنبرة جزء أبتجزء زنبرة زحية لجانتات حمادة أدوليس مدلاو مجبي السبح نزين دحرين سعيبان زمان ساعة أدوليس كم دلابتو ثانيها حمادة كم دلابتو ثانيها باراديزو السبح الحشم تبهيلن كالوت جانتات متين أبزجزي زي صوتها كبار 4 جانتا شومون تجانتا كدامي ديفيجن شومون تجانتا كالاي ديفيجن شومون تجانتا سالساي ديفيجن بتحل زنبرة جزء نايدك نستيو نايدك تبعتيها لكعب همو 3 ديفيجن ببشوم مونتا غانتا بچحنا لزنبرنا زيوم ني هاجراوت غانتا وكيلو ما بشحن شعات اب كلتا شحن شوم مونتا تطاوتيم سيلا زي ترخبت اب شحن شعات ابتيس عند شعاتن قال زبرت هاجراوت غانتا نيراتنا دحريو بزلوا دق نستيو اتين بولصات زبالا تطاوتن اسكا حجخا اب غداي غانتاتات اتين اسكا حج تطاوتا زلوا تطاوتي مارتا ولداي مليت تسفا غرغش حجب زيلان سميرة برفتي تعجستي أبوا أمبابا أزامي تزين سك حجي أبغداي مغانتات أتين صوتا دلوا غانتات thank you لحد هنا سنة هفتشن سلسلة إذا أنا زاينا سيا سلسلة جديد شامبيون دقيقة نتودتر كنجمور إلنا كم مرأة نايت مغطو قستي أبتشن سلسلة جميرنا نيرنا حمزة أنا بدمنتن يعني بجلس بدمنتن أبي إيرترا بشحن شعات ميتن 7 يجميرو أو كما حجي كوميشن سبورت زلو كاو قتيلو بستفعل عليه مغنى تواريزو كاب شحن شعات ميتن 9 شمونتن دمات زوما ما كفدريشن قيمو هاجر فدريشن ما كاب كتشحن 4 جميرو مالت كم تريو زلو مالسلي زينا يزوما ما كل وددراتي زي أنا جمرت هاي دحر كتشحن 4 استخايدت ناي وتاجر وددريا ليكون مرجيتا أنا هذي سنة هايلة مالتي كابو مقتل غانتا كاميرون زغشوا ليكون مرجيتا أبيل كيروس هيرمون كيله بينام كسته استماع أبتزوم ما كل زكاير ودراتي أنا يعني محباس إرترا قبل قدم بزي مجلات تكرار جميرو محباسنا مجلاون من قواتنا ودراتي كايديرو زي سبعة شو حتى أبغى سبعة نبرة يعني شامبيون نبرة بيجي زي كا كريستينا كتوركين أو كارا كتير نبرة بيجي سلسلة كتوركين بقول كارين بارك هرميناون أبغى خمسة ميسو كاري كتير بارمر كايديا جها بعد أجلو كمسؤول كام في مهندسي بولينا هجيم جديد بكوجر لنا بارك زيها كاينيو dalam menghambat jabla bisa مجمرين كان عم نتعهم كان أبزي كور بعلنا أبزحنا أنا هجي قال الدليل لهم زعما أقربات مين كسركس إيرترا أب بيدرجي بوحدة السبات بوحدة سبورتيناتي وذكاينيرو أبزي ناينات نت جيجن سلا من قستنا سلا زواجن بار نتي سبورت كم عبي سبورت ريو كم بعبت أمت أميتو كسامنا أي جاغلين نمسغال حفشاوي كسامنا وصح جردوا هذا الكلام مالتي تبي ماجيك مين كات شعوري زقلة زنبرة
بجبر جن توم عشوق النبرنا وهذا سواتين يربي جمرة دقي شعت سمير ده حراج النفس له سبع عبي مالتي ده هريون خمسنا بلا عبدنا يزبعوا ناي سركس إذا بزاو تريود لهم أو خلوا ترديهم الله إذا خاني عشان شعتين تسعة شديشة حمشة زي عقول بلد أبزي أنا تقمت لنا خلنا مالتي جيتي رأي ناي سركس إذا غينو عبد الحجي وانجن سركس يترى كم تدلك سجوا ما يكادر مالتي تداخل مود هو غلنا زي ما صرنا زيادة زلنا خفات كبيرة تشعر بسرعة شديدة. كنا نتمسك بالمتابعة أبزي بينام تي ولا نحلمه راح نبرك نشبطه بزح أبنوي وانا دينا نشبطه بالنبرنا بتكبر تشبيتو زرعنا نكتشعل إسرائيل بعدين إزي بتحرق جون بتسلم أفريقيا وكتجمع دي أي كتجمع بزح من الباش بإسرائيل كتجمع مثلا بخالات كوي مثلا أبزي هلو كبلو براني إزي كبرو وصل حزب الله كتشعل إسرائيل كتن سلسلة زي عكاتاتيرو شامبيون أفريقيا زي وصل تقدر هنا ملو بران مالتي أني الله تري وندر لكم كبكرة جميرو سجاب زي حياتات مكلخال ينتنا بتحنا يزلنا اليوم ميتونسان حادن كور نبر بهالو زوم كلتن 7 حادن دندن بهالو 3 حادن دراغون بهالو 4 حادن نسر بهالو كلتشان حادن كا بدوه بهالو بزيوم زقمت محموش تغانتا ب 9 شوعتن اب 9 شوعتن اب 9 شمونتن كا نابشو دشغانتاتات بريخنا حيل مدرت بحال غانتا وسيخنا مالتي صوتا كاي صنيحو امونغو 98 ورا سلا زغاطمنا كل سبورتاوي ناب مكلخال هاجر اتيو دحريو كا كلتشان حدن بحدش ودبا تخايدو حيتات مكلخال ايرترا زبل قيمو بدو مخته نسري حرينا سوا بحموش تغانتاتات كا جميرو ابز حجي درجه كا نم 10 حدا جنبارات سفيح يركبالو حيتات مكلخالنا كا نقول من اسي نزا هاجر نابركتو كله او عسيل يركبالو مالتي اليوم شعلا حيلاير سنتب عمبربب سوا بينفر حرينا نسري اليوم أولاد حيلتات مكلخال كوينهم حداش غانتا كا غانتا أدر سنتب بحال أبز حجي وان حداش قوي مالا أبزي حنقول سنتوهنا زي نسرتنا كدرشين نسرتنا كدرشين كل سجرير تراي كدرشين كل سجرير ترا كم حقي أرجعين شعات 250 قلتين وان كدرشين بقولك نسرت نيرو ግን ብዝተወሰነ ወሰነ ነገረሽን ምሳሌ እትናትና ቦታ ዳርጋ ኢትዮጵያ ተወስዶልኝ እዚ ኣብ 1998 ኣብ ካፍ ኣባልነት እናረጋገጽ ኣብ ዝኸድናሉ ኣብ ሴካፋ 1995 ኣባል ሃገራት ኣፍሪካ ስለ ዝኾና ኣብ 1998 ወርሒ ክልተ መበል 52 ኣባል ካፍ ኮይና ዝኣፍርናሉ እዩ ህያብ ዘለና هي ماليا نعزازي از حزباو سراويت إيرترا برغادير جنرال تقل لبسو كمون لتحقاقي حلقة تغلال الساف لوجستيك سنكي منيستر المكلخال كمور ميجر جنرال أسمورو غرز جهر بمغزب الله بمقبل التعريف أبشرين شعبين ثلاثة شوعتن كساب كلتا شحن إسلام شدشان نكومشن بحلن سبورتر إعتراض وابهية بمقبل التعريف كمون منيستر هنسا أبرها أسفها وابهية بمقبل التعريف كمون حلقات أغلال الصاف حيثات مكلخال إيرترا كبور جنرال فريقوس واللي يوهانس زواب هي دولة الوطاريك
ክቡር ጀነራል ፊሊጶስ ወልደ ዮሐንስ ክቡራት ተሳተፍቲ ናይዚ ቅድሚያት ኩሉ ሰብ ርእቱን ሓሳቡን ክገልጽካ በዚ ኣጋጣሚ ንተሓሳስብ نزم ريت زي يوناس يو عارف وزلو حفشاوي ريتوناتو على ما نزم ريت قلت لنا أنا بخبركم حرام جمرة بقول اسمك لنا مول اسمه يوناس هايله بحال ساقايدما بيبوت سوا عملتي صبغ يوناس حوي زي ما دبات زي كفتما دالو على خير هذا لك كمين يروي حفشاو على ما نزم ريت كبير اوكي زمريت مبل مبل 30 حموشن معلتنا صلت تدالوي و كاب سعيد 930 شوعتنا تحسكا سلا كتشر 10 شوعتن سفالالي عم سبورت هاجرنا مالتي كروس اوغري بشكلتا باسكيت فوليبول بايتا تنس تيبل سفالالي عودو سبورت هاجرنا اداليو نزي نخدالو دما ادكامي زنوموريو نزي نخسرح دما نحجي ولودو نمتحلافي زرانه علامو تاريخنا متحلى وسعوا بتاع كنا عن سبورت قريب ولا بزبسيل او دارغا 10 تقلت نتفتا سبورتي ادالي كاباتن دما قدد مشكلتا كعص اوغري كعص مربب بايتا تنس مخاته غستي قدد مشكلتا بادي بينتن تقلالاس 10 تقلت حرين حوي زين مبل سلسي غزي خاطر دالو زلخا نمجم فولي تريو نايز زغبرو دما بولق خاطر بيكسكا خاطر تغبرو زلخا ابزلو بدو وقت بغس كلخا ابزي بصحيلكا تحسب نيركا ونقعوت قا 100 تماما نيره
دارجا نزي سئلتات كتأكب أدكاميو نفت حدثكي كتبل بتخاننا أهودي صراحة له دارجا خير دخونكو خير بولكو نزي قوة له إلى مالتي كباب خندي زخون سلطات أكيد أستاذ حموش 150 شدوش 110 استفعل يلعب سبورت حقنا مالت بقانتاتن مولكن مالتي بروفيشنال زبولو تتصوت مالت حفشاوي زبلت بحنت حسب علامة نايزا إكزيبيشن تقلت أوكي أخوزتات أو علامة نايزا إكزيبيشن إيرترا معرخ ندي أب إثيوبيا خيدا تعويتات متسليرة نحجي ولو دودما نزلتات اليوم أبرتي عملوا صلحوا يكسايخ قلت الكلام مالتي زلتات زي تاريخ إيرترا تاريخ مجزأة خمخانو متن أنت خون أنت حبرت السب نعطوها جراوند نيرو أو عوضات سبورت خازيو بلوت عقد تبغى فيه نزل له مد بلا ناي تاريخ كفوسي لنا نحسب هو نازي زجلسكا تصبو عندي زي سيلتات مريت قريب يدلهم مالتي إيرترا معرخ ندي أبي إثيوبيا خيدا تعويتات متسنيرة بدحري خوان ولا بزلو تتصوت كمان درجة تعويتهم يوم زموت سنيرة ميتعلم مالتي ولا بجزيت الآن زنبرو إيرترا جن قربوا زنبرو عواتاتي يمسكر هو بحافش أبقت علي انتهي نتبخ أبقت علي بزي حزيه دلوخ نخبقس زلا على درجة نخبتصح درجة كتامام مخيل يا مالتي نسبة زلا عمت زدالة خي علامة على رنت عنا إكزيبيشن ندحر حجي قا زدالة هو يلان جنا غسيلا جن خمز خيلي ولا حنت أجي من غوروها ولا حنت يتامامني بصراحة خا نزي انترفيو زريو سبات نزلوا مسئلي ناي ولكي يقول ناي من تكالة من قستي كهبو خا تصفى قبر نسلت كله مدلات قبل يعني ثانك يو زخبركم تخاتلتنا 50 يوناس كنسمعت صنحنا كابشحن 930 كسب كل تشحن 25 زنبره تاريخ إيرترا بفلاي تاريخ سبورت أبجزي مجزات زنبره كسب قدلي كسب حجنا الناس كسب زغروانا كل تعامد كل تشحن 25 زنبره تاريخ بسئل سنيدو نمريت أغريب وزلو كم زعين التاريخ كله سب أبجز ولك أو تاريخ ولك أو سلطات زلوه كم زجرنا نها هاجرنا تاريخ زيادة بسئل استسنى شبط مرتعو كندالو كندقاق في قبع أب كم زعينت مرئتات كل خلود ما هو سب تاريخ هاجرو تاريخ حلف مننتو سلازي قلت مات يخو كاتاتلن كعزبن نهز بخفوت يزلو إذا بوتازي أمونغو منستر فتحن ممحدار زوام أخلن زلو بوتا تسرح له بأزيو صفوف أجواب تدالي زلو كم زين كاتاتلو زلنا بدحري بقولني أزيو بزح سب تعذابي زكاتاتلو زلو نزت تاريخ الزرما زقلت لنا أكلات كسبقس انترفيو داعورنا نواهم كنا بلوينا دقاقي روحس بعنا تنت نكون مبل 35 عامات معنا تنت أبقعنا أبكنياتنا تنت باستفالة لعجبابات نزي نمبعال زقبر زولو فلاي سبورت أو نتفتات كأ نواهم كنا بلوينا كابانا يترحقوا لايك شير سبسكرايب داعبركم دقفونا سنحي لكم دسوكم أنا شمي أصلت أنا قانتا ما يتمنى يوناس محرتا أب فافاي بال زي لو معتي تدالي دولة كل عين سبورت نوح عمتات تذكرتات نمجواري نبحك بزح نجار طول حتى زنبرنا نكلم حجي أبز مسرقنا يون نبحك يكساجرنا زهنا تي كلم حجي زنبر كلمات ناي هجرنا كاب كلمات كاب هجرايت كان تقع أبزح هجرايت كان تقيدا عوتات دم سأتلو ناي ثمانياتات ناي سوساتات كون 9 كسب كل تشحن 4 زنبره كله بسئلة مرئتي زقل أزله زهانتي سرح نبى حق الدس بلكا بزح ذكرتات غيرنا حراي مجمريا روحس كنياتنا تكبر لنا أبزي ناي بزعبا قد مشكلتها تغيير زلو مدلاوات من الواش كم زنري زلنا أزيز فح زبالي أقدم أبيلو نقصول سلاسة زناي قدايم تنتنو تصنيحي تي حبريتات كهبوز تصنيحي أنا خابتا خلت تشحن شديشتن دارجا أنا ونقاب كل تشحن شديشتن أصلت أنا هجراويت كان تقوينا كلمي بزنا برؤوانات بفلاي تخصصوا اللي جاكان تتراي أبشحن شعتم يتن 7 أب أول أفريكان جيمز ناي ورك مدالي أب ناي جزية وددر زمسة أنت زي كوين بدحري وهجراويت كان تأرترا ولاون مس إثيوبيا إن تحوست راس جست تبعي لاب تخدر لزنا برت أوانون كم تزدله تي عوضات متسعين مرن
ቀንዲ ዓወታት ክመጽእ ዝኽኣለ ድሕሪ ናጽነት እውን እንተኾነ ሃገራዊት ጋንታ ኤርትራ ከም ኤርትራ መጠን ኣብ ኦል ኣፍሪካን ጌምስ ሻምፒዮን ኣፍሪካ ካብ ምስታፍ ሓሊፍካ ወይ ናይ ሻድሻይ ናይ ሓምሻይ ደረጃታት መዓዝ ሓሊፍካ ካልእ ኣይነበረን ተኣውራ ክመጽእ ዝኽኣለ ከምዚ ክንሪኦ ዝጸናሕና ካብ 2006 ኣብ ኣኖ ካብ ዝተገብረ ውድድር ማለት እዩ ስለዚ ካብ ሽዑ ንኔው ነዚ ሕጂ ሒዝናዮ ዘለና ዓወታት ብፍላይ ነዚ ሕጂ በፂሕናዮ ዘለና ጥራሕ ዘይኮነ ኣብ 2010 ንዝጨበጥና ሻምፒዮን ኣፍሪካ እውን ከም ሕልሚ ጌርና ኢና ንሪኦ ነርና ክንወስዶ ኢና ክንበፅሖ ኢና ዝብል ግምት ኣይነበረን ግን እንድሕር ሰሪሕካ ዘይብፃሕ ነገር ስለዘየለ ብ2006 ጀሚርካ 2006 ኩሉ ዝነበረ ዓወታት ኢና ሒዝና መፂና ኣብኡ ከም ኣሰልጣኒ ኣነ እየ ነይረ ኣብቲ እዋንቲ እውን ከም ዝንሪኦ ዘለና ፕረዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ሽዑ ኣብቲ እዋንቲ ዝገበረልና መተባብዒ ክሳብ ሕጂ ዘይርሳዕ ማለት እዩ ዋላ ብዓቐኑ እውን እንድሕር ኮይኑ ኣዝዩ ሓያል ገዚፍ ዝኾነ ደገፍ ይብና ምክንያቱ ሽዑ ዝነበረ ሃዋው ቀሊል ነገር ኣይኮነን ብኩሉ ወርቅታት ሒዝካ መፂኻ ካብ ሽዑ ምስ ጀመረ ግን ናብ 2007 እውን ኦል ኣፍሪካን ጌምስ ኣነ ሒዝዮም ከይደ ኣብኡ እውን ኤርትራ ተዓዋቲት ኮይና ማለት እዩ ስለዚ እዛ 2006 ንብል ዘለና በሪ ከፋቲት በሪ ዓወትና እምበኣር ዝኸበርኩም ተኸታተልቲ ዳሃይ ኤሪናይን ሜድያ ብፍላይ ኣብ መደብ ስፖርት እዚ ክትከታተልዎ ዝወዓልኩም ታሪክ ናይ 9 ዓመት ብስእላዊ መግለፂ ዝቐረበ ኤግዚቢሽን ኢና እንዳልለልኩም ቀኒና መደብና ሎማዓት ብዝንዛዝም ኣለና እንተኾነ ግን እዚ ቅንያት ናጽነት ብዝተፈላለየ ንጥፈታት ይቕፅል ስለ ዘሎ ኩሉ ስፖርታዊ ንጥፈታት ዘበለ ኩሉ ንጥፈታት ኣብ ኤሪናይን ሜድያ ብፍላይ ከዓ ናይ መደብ ስፖርት ክነዳልወልኩም ኢና ካባኹም ደልዮ ላይክ ሼር ሰብስክራይብ እዩ እዚ መደባት እዚ እንድሕር ምስጠኩም ኣሎ ንትፈትዎ ሰብ ሼር እንዳገበርኩም ኪዱ ደጋጊመ ርሑስ በዓል ቅንያት ናጽነት ግበረና እንዳበልኩ ኣብዚ ዘለኹሞ ሰላም Dahai Eri9 Media.